این جواد آقا از برادران عزیز بسران عزیز در مشهد همیشه با هم در صحة. هذا جواد عمره 9 سنين ويانا دائما في حالة الصحة. ما شاء الله. السلام عليكم جواد آقا. طبعا ان شاء الله عزيزة از کدوم گرفته دوست عباده؟ من این حبیت العباده؟ ما انشاءالله برای اینکه بتوانیم خوب زیارت امام رضا علیه السلام و تمامی امامان را بکنیم و به آنها جلب بشویم و بتوانیم ایمانمون را کامل بکنیم، ما زمانی که دعایی یا نمازی یا قرآنی يقول أحشقت العبادة لأنه حبيت العبادة من أدعية ومن صلاة ومن كذا بركة الإمام الثامن الضامن وبركات الوالد قدر الشهر. در حینی که ما زیارت میکنیم به معانی آن توجه کنیم، با هر زبانی زیارت کنیم، با قلبمون به اماممون يقول يعني نحب العبادة لابد أن نعشقها بقلوبنا وكذا. بتوانیم که قلب خودمون رو به امامانمون وصل کنیم. زمانی که متن رو میخوانیم، متن یا همون ترجمه یک تلاوت رو میخوانیم، نخلي قلوبنا معلقة بالإمام موصولة بالإمام، وخصوصا نحن في حاضرتهم. جواد آقا اگر زحمة نصيحة شما برای سن قد شما عن سن شما نصيحة شما الآن قلت له نصيحة للشباب اللي بقدر. نصیحت من اینه که به خاطری که بتونن ایمانشون رو کامل کنن، اولا باید به پدر و مادرشون احترام بگذارن. أولا أنه أوصي الأصدقاء اللي بقدي أن يحبون أو آبائهم وأمهاتهم ويحترموهم لأن الله أمر بذلك. دوما وقت به امامهایمون سلام بدیم. دائما وقتهم يعني يسلمون على الأئمة ويخلون اتصالهم بالأئمة. قلبمون رو به امامانمون وصل کنیم. قلوبهم معلقة موصولة بالأئمة. أحسنتم. بتوانیم نمازمون رو به جماعت بخونیم. الله. ويستمرون بصلاة الجماعة. ليش نماز الجماعة؟ برای چه نماز جماعة خوبه؟ نماز جماعت به خاطر این هستش که به نماز جلب بشویم و وقتی که نماز را طولانی تر میخونن امام جماعت، ما در آن زمان بتوانیم این نماز را درک کنیم. يعني يقول صلاة الجماعة تجذب الشباب وتخلي قلوبهم معلقة. ممنون جواد آقا، دستش رو در بکنه. خدا توفیق بده. جواد آقا همیشه مؤذن إن شاء الله في الحرم. شكرا.